ماحول حرام کے کھڑا سے لڑ آیا چودہ سے حرام گارا گار کا نے قرآن تو چوے اتلم بعد ذالک زنون آپ صاحب قرآن سورہ لگڑیا اتلم بعد ذالک زنون رب تو چے جے کو مجھے محبوب محمد میں آئے بتو کڑے سو حرام جو پروا کیر تو چوے چو قرآن لڑے جو کیر تو چے زور سا جو کیر تو چے اتلم بعد ذالک زنون او مجھے نبی جا آئے بکڑ وارو حرام جو پروا پیر غلام جدد سرحدی وری مانا کندو اتلم بعد ذالک زمین یو وہابی پھڑو پھڑو تھی گڑ چھو گال ساگی گال ساگیا منا زنا جو جاولا ارے جو کو محبوب محمد کریم جو اے پکڑندو انہ جے بج میں رولو آ اے جے جو بج حلال جو آ بھلی بے نمازی ہو جے پر نبی جو نالو بدی روئی دیتو آ حبیب جو عشق میں گوڑا وہائندو آ سرکار جے نالے تے قربان تھیندو آ اے تورے داری وارو ہو جے پر حرام بج تسن تا جے کہ انہ بھاگے کے اثر ہی کون تھیندو آ دعا کرشل خدا نبی جو ادب نصیب فرمائے زور سا جو آمین صلاۃ پڑھنی مزے دار گل بدائے تھکاو تو چھڈے جاوا الائے متا سبحانے یار معیار ملے وا معیار ملدا وا پاڑے میں یار ویکھا سے پاڑے جو بھی خیال کون کیو اوا بسیڑا موت بر ٹھیلا نہ ہتے بھی پورا ہتے بھی بھتتے پورا رکے بھی مذہب یہ نہ سہی دارو بوڑ ملے دعوت ملے اتا چھا کیو نبی ان کے بھی پاڑو پیارو ہو مولوی وچارو ہلی پاڑے وارو دعوت جڑایو تدی ویاسے خدا شلا بچائی دی ارے یہ پاڑو کون ہے یہ ابو